مناسي تقرايس قديم يحرس قديم يلمع يا أخلنا يا أخلنا شمي هفتت أم كيبال لكن كتما حدنت أمرار حياة ياو هم تتريوا لهم من سي كتما مقلهم هزب كتما مقله بمقنيات كنتيوا كتما مقله لعلي حدور حلا أكل كاول شوم ناو قلقالت كعتيه خالي هزب كتما مقله نهزب قلقالت نمنجست قلقالت كركوي خالي من سي كتما مقلون استفلا اللي يسرح عدل كفطر له تملست لونا سدراسوات نيونا تقادلت نيونا بزحات كفال حرسة بزح سرعة عدل كفتيرنا نقول معكنا عتب نقبله أهل قبوا جزء نحن نجرجن كنتيوا كتما مقلب زي مهلاو كنتيوانا بيت صحفة تعطيون تعشقوا لعلو ورحي لازم مقلق الجالس فينا من قستي وصلنا وسنة تجارة وكي يقبل بسن كنا يتقطع أكلات تقول قالت خفتي خالي سلازي زين النعلو ورحي بتعقستي لبعبينا تتبينا هنا نجرجن اسكع حزق فتحلنا سلالي خالي حتنا هم هزبي هم من سي كتما مقلن دقنا كنتيوانا نبوتو كعتي علامة مسارة الجبرة نايمين قستو السنة تجارة ونقفن مسارة الجبرة كاو حالفون دقنا اتحزل لو كنا ترينا مسارة جرنا نهز تجري انبيتا عمت هوكت اجرجر ايدلي وانا نتندقنا هزي كتما مقلن عمت ايدليو انبيتا ايدليو هوكت ايدليو سلاماون حقاون ديمقراسيون لقنا قلس طرح إلى اللي هزي كتما مقلن ياو همت لفلت كنتيوا مالت نمنجستي بجتن نمنجستي سرعتن زسالت أكالي نمنجست بجتن سرعتن زمرح أكل تقوين دقة منجست زي فلتو كنتيوا مديوغا نمنجست بجتن محدر تبهال أيك عليه مغنياتو بتحدى جل استشمه دكتور رضا استهالي كنتيوا بمنجست فلتوينه بمنجست فلوطة زي ولو كنتيوا دما لمنجست بجت يكون لمنجست راح تكمر عقابنة يولي مالتي سلازي تحطنا تمنجست الشومو منجست بجت كم حدرو اللي يكون خلوتنا منجست راحتي سرحلو بحقاو من قدي دودابي ونتصيرو نزقفلت وزقبو مع كلاتون عفليتو زشومو حقاوري كنتيوا ناب كتمانا بيروعاتيو كسرح حزو كقلقل حطونا اينا نقرر لنا مال نسرعة حقن سلطان نفلت هزوي وطدرا منجست تجزع إلو نفرد أكل تعليو كمزنا على قرص نقبل لا على وسنة نوسن عدلكوا هبنا لو مالتي سلازي في مسارة غيرنا منجست وسنة ديز تقبر زلو ناي يصطع أكل وسنة وسنة ديز تقبر زلو بقلسنا بيننا كنرجع عندنا منجست ون عفين وقاي تقوم زلنا نجر بأكتوال وسنة تاتو زي تقبروا لو مغنيات قلت قبري خال النزو قلت بزي مقارو نازل دواز كنوسة تجدينا نينا مالتي بقت على وين زحطة زي منجست دي زمر حزلو صدق أكل دي زمر حزلو اسكع زرقاقت تحز تجمير لولو وما أنت بوحد منسي بوحد مون يكون طعم بصح منسيو بب عنقولو بساتان بوليسين تخرقوا لهم زبطان زلو من أسيب طعم بصحات يوم قصالنت بزلو قال سجن قال سقطليو مفتح اسكع زمت منجستي زوسنو سنه تغوارو اسكع زقن بقصالي بتختتالي كله هزون كفلطه هز مقله كل بزلع المنقدي قال سيزن قدميت كنوسدينا لنا تصفى الى لنا برخال الله ودقنا له بسلام يتولنا عدم هينهم يلمعنا يحرسنا قديم سي اخلنا برهان الورق ما يبحنا يتولنا هذا
ሽመይ ኣብቲ ጠምቀ ይባል ናይ ክፍለ ከተማ ሓድነት ኣመራርሓ እየ ያው ከምቲ ትሪእዎ ዘለኹም መንእሰይ ከተማ መቐለ ይኹን ህዝቢ ከተማ መቐለ ብምክንያት ከንቲባ ከተማ መቐለ ልዕሊ ሓደ ወርሒ ዝኣክል ካብ ዝሽወም ናብ ግልጋሎት ክኣቱ ይኽእል ህዝቢ ከተማ መቐለ ናይ ህዝቢ ግልጋሎት ናይ መንግስቲ ግልጋሎት ክረክብ ይኽእል መንእሰይ ከተማ መቐለ እውን ዝተፈላለዩ ስራሕ ዕድል ክፍጠርሉ ተመለስቲ ኣለውና ስድራ ስዋኣት እኒአውና ተጋደልቲ እኒአውና ብዙሓት ክፋል ሕብረተሰብ ብዙሕ ስራሕ ዕድል ክፈጢርና ናብ ልምዓት ክንኣተው ንግብኦ ግዜ ነገር ግን ከንቲባ ከተማ መቐለ ብዘይ ምህላው ከንቲባና ቤት ጽሕፈት ተዓፅዩ ተዓሽጉ ልዕሊ ወርሒ ህዝቢ መቐለ ግልጋሎት ሲዩኒ መንግስቲ ዝወሰነ ውሳነ ተግባራዊ ከይገብር ብሰንኪ ናይ ፀጥታ ኣካላት ትግልጋሎት ክኽፈት ይኽእል ስለዚ እዚ ንልዕሊ ወርሒ ብትዕግስቲ ልቢ ዕቢና ተፀቢና ኢና ነገር ግን እስካዕ ሕዚ ክፍትሐልና ስለለይኽኣለ ሕተና ከም ህዝቢ ከም መንእሰይ ከተማ መቐለ እንደገና ከንቲባና ናብ ቦትኡ ከኣቲ ዕላማ መሰረት ዝገበረት ናይ መንግስቲ ውሳነ ተግባራዊ ንክኾን መሰረት ዝገበረ ካብኡ ሓሊፉ እንደገና እቲ ሕዚ ዘሎ ኩነታት ርኢና መሰረት ጌርና ንህዝቢ ትግራይ እምቢታ ዓመፅ ህውከት ዕግርግር እየድልዮ በዋናነት እንደገና ህዝቢ ከተማ መቐለ ዓመፅ እየድልዮ እምቢታ የድልዮ ህውከት እየድልዮ ሰላማውን ሕጋውን ዲሞክራሲያውን ዝኾነ ቃልሲ ጥራሕ ኢለልዮ ህዝቢ ከተማ መቐለ ያው ከምቲ ዝፍለጥ ከንቲባ ማለት ናይ መንግስቲ በጀትን ናይ መንግስቲ ስራሕትን ዘሳልጥ ኣካል እዩ ናይ መንግስቲ በጀትን ስርዓትን ዝመርሕ ኣካል ተኮይኑ እንደኻ መንግስቲ ዘይፈልጦ ከንቲባ መዲብኻ ናይ መንግስቲ በጀት ኣመሓድር ክበሃል ኣይከኣልን ምክንያቱ በቲ ሓደ ጉጅለ ዝተሸመ ዶክተር ረዳኢ ዝተባሃለ ከንቲባ ብመንግስቲ ፍልጦ ይብሉ ብመንግስቲ ፍልጦ ዘይብሉ ከንቲባ ድማ ናይ መንግስቲ በጀት ይኹን ናይ መንግስቲ ስራሕቲ ክመርሕ ኣግባብነት የብሉን ማለት እዩ ስለዚ ትሕቶና እቲ መንግስቲ ዝሾሞ መንግስቲ በጀት ከመሓድሩሉ ይኹን ካልኦት ናይ መንግስቲ ስራሕቲ ክሰርሐሉ ብሕጋዊ መንገዲ ደብዳቤኡ ነፂሩ ንዝፈልጥዎ ዝግብኦም ኣካላት እውን ኣፍሊጡ ዝሾሞ ሕጋዊ ከንቲባ ናብ ከተማና ቢሮ ኣትዩ ክሰርሕ ህዝቡ ከገልግል ሕቶና ኢና ንቕርብ ኣለና ማለት ንስርዓትን ሕግን ስልጣንን ንፈልጥ ህዝቢ ወታደራዊ መንግስቲ ተገዛ ኢሉ ዝፈርድ ኣካል ተሃልዩ ከም ህዝቢ ናይ ባዕልና ቃልሲ ክንገብር ናይ ባዕልና ውሳነ ክንውስን ዕድል ክወሃበና ኣለዎ ማለት እዩ ስለዚ እዚ መሰረት ጌርና ናይ መንግስቲ ውሳነ ድዩ ዝትግበር ዘሎ ናይ ፀጥታ ኣካል ዝወሰነ ውሳነ ድዩ ዝትግበር ዘሎ ብቃልሲና ኣቢልና ክነረጋግፆ እንደሊና መንግስቲ እውን ዓፊንዎ እዩ ዝፅግሞ ዘሎ ነገር ብኣክቹዋል ውሳነታቱ ዘይትግበረሉ ዘሎ ምክንያት ግልፂ ክገብር ኣይኽእልን ህዝቡ ግልፂ ብዘይምግባሩ ናብ ዘደባባይ ክንወፅእ ተገዲድና እኒአና ማለት እዩ ብቐፃሊ እውን ዝሕቶ እዚ መንግስቲ ድዩ ዝመርሕ ዘሎ ፀጥታ ኣካል ድዩ ዝመርሕ ዘሎ እስካዕ ዝረጋገፅ ትሕዚ ተጀሚሩሉ ኣሎ እማዓንቲ ብውሑድ መንእሰይ ብውሑድ እውን ኣይኮነን ብጣዕሚ ብዙሕ መንእሰይ እዩ በብኣንጎልኡ ብፀጥታን ፖሊስን ተኸልኪሎም ዝብተኑ ዘለዉ መናእሰይ ብጣዕሚ ብዙሓት እዮም ቀፃልነት ብዘለዎ ቃልሲ ግን እዚ ቃልሲ ዝቅፅል እዩ መፍትሒ እስካዕ ዝመፅእ መንግስቲ ዝወሰነ ውሳነ ተግባራዊ እስካዕ ዝኾን ብቐፃሊ ብተኸታታሊ ኩሉ ህዝቢ እውን ክፈልጦ ህዝቢ መቐለ ኩሉ ብዘላዕ መንገዲ ተቃልሲ እዚ ንቅድሚት ክንወስዶ ኢና ተስፋ ኢለ ኣለና በረኻልለው ደቅና ብሰላም ይተውልና ዓዶም ኮይኖም የልምዕና ይሕረሱልና ገዲምስ ያእኽለና ብርሃነ ዝወርኩሞ የምሕና ይተወልና